سلام تخاتلتي TBS ورقاوي كما يتغنيو جزات عنا جميل الله كم تنمد لما عنت له بحدش عنا زعوا تمليسة متيا الله لما عنتي تخرت إن جرال زعوا شنكتن أجاو أتلالي نخينو كاب إنترنتن ترجمن شنكت جميرو إسكاب ملكتاتن كم أون شنكت كم توزخلت عنا وصعبيناتن بمصنعات نادا جفنا كنرئي إنا مساخم زلخو معرق عالمي بحال عسنا دا نقربن مدب جزات عنا أو TBS ورقاوي إيه. مدب جزات أنا تخطط لكم سلازخونكم عزينا إنا نمسكن جزات أو TBS ورقاوي بحوار نزنح قدم قدادم مدبنا بترجم شنكات ويمدما وطري إنا كنجمرو شنكات كنبلت لنا حالفو زرقة زخونا نجر نمفتصام مدب أوتينا التمدب كيتساخ كترف انتلو ويدما زخونا عيه جزا ويخالي إسراح إنكيساخ أنا يومس إن ترف شعو نس أنا قدو عينت سمع زي خانس نوزح جزي يتسانحة مستعنانا زتصابعن حاقوسنا مز سرقن عينت شنكتنا كنري أوا لما عنتي مز عينت شنكتنا صانحيت كنقابر إذا خزي زرعنا يو عينت شنكس أو حشل سرعة سونتنا أيو صعنتو زحدر كافتم صعنتو زحدر اللوم ناي سونتنا سيستم بتومستو سونو كنرئي كلنا دما حدا متن هرمان كورتيسول كوسخ يقبر متن كورتيسول أب سونتنا مزدو سخ دما نقرات ناي مستواس عغمنا يغنسن كاوزي بتوسخ دما حمام ناي مكلخ العغمنا يداخمن كلتا نمزبع سرعة تمحاق مقو حاويسو دقاس نكنسئن يقبر كابزي بالزلة مالكو دما نستفراليو عينيتات حضور حمامات كم بعد حمام لبي حمام شكوريا كم اون نديبريشن ويللا عنتا يسادحنا ازي كمزي انها اللوغن بزحات سوات مسشنكة ترحا حيزو حاجز كحاتو بزح اي رأيين نزي زقربو مخنيات دما حدا شنكات نبر ويللا نورماليو إلهم سلاز حاسبو خونو سلاز خولون نابي خيدوم حاجز كحاتو كم زلوهم كابزي مفلاتن خون يخيليو مزي ترحا حيزو كحلفو زدل ملأخت دما متشنكة ترحا حيزو محتات حاجز عقداسي كم زخونن مفتحي كم زلوهم بمفلات نابناي سنامبرو ويدما نابناي سنالبونا بعلميا قريبنا حاجز كنوكس يقبع بمسارة أو 2024 أو جورنال أوف هيلث سايكولوجي زوات أمسنعتي كم زحبرو نبوزح جزيز أنا حتشنكات نستفلالي حمامات لبي من دخام حمامنا يمكلخ العغمنا حاويسو نايم استواس عغمنا كم زقنس يقلز نتشنكات رح حيزو خالي كنفلتو زقبا نقرتها اللوا شنكات سونتنا زهبو قبرا مالسو خينو بزتوسنا ملكعو شنكات كنس أناقج بهرياو خينو نبوزح جزيز أنح مهلا شنكات جن نتعنا ناكو قدو يخيليو مزت رح حيزو زرأي ملكتات دما اللو إيام نساتهم دما بغصالنت مهلا يدخام حمام رئيسي بقليل مقهاين دقاس نمدقاس متسقامن كافتهم بزحات ملكتات اتوم استوسونو إيام نمتقلال شنكات انتس بمخنيات سراح انتس بمخنيات ناي بيتساب قداي ويلا او علنا بزقات منا استفلالي بدهوتات كقات منا يخيليو اذا دما بهرياو انتخون اتي كنقروز قبا نقر دما عب مفتحت راح تخرت مقباريو اتو مفتحتات انتا ايوم نزل صنيحنا كنريوم ينا خازقن نابز قطيل زل زعبا ايموشنال ويلنس نسقر أنا تخطيتلكم وزلكم مدب جزات عنا أو TBS ورقاوي بحوار نزنح ايموشنال ويلنس لعلي مسمع صبوغ نغاريو إذا مالت كامفلات نسأنا قدو زلنا استفرالي سمعت جميرو اشكع مقتصار نسأنا قدو زلنا سمعت ممسرات صبوغ ركوات كامون أب جيزي فتنان صبان دما مس نغرات تلاميدخا سرفايف اشكع مقوار زد على لا إيو
ምስ ኢሞሽናል ዌልነስ ተደሓሒዙ ብዓለም ለኸ ደረጃ ኣብ 50 ዓድታት ኣብ ግዜ ኮቪድ-19 ዝተሰርሐ መጽናዕቲ ከም ዝሕብሮ ጽቡቕ ኢሞሽናል ሬጉሌሽን ከምኡ እውን ኢሞሽናል ኣዌርነስ ዘለዎም ሰባት ብኣንጻራዊ ዝቐነሰ ደረጃ ጭንቀት ከም ዝነበሮም ይሕብር። خز دما مس ممرح بالانس زخانه هوت ካው ዝሓሊፉ ድማ ምስ ምቕናስ ወይ ምቁጽጻር ጭንቀት ተደሓሒዙ ክሕግዙና ዝኽእሉ ሳይንሳዊ ነጥብታት እቶም ዝተወሰኑ ንርአ። ሓደ ስምዒትኻ ወይ ለለ ሓሳብኻ ምክፋል። ምስ እተኣምኖ ናይ ቀረባ ሰብኻ ዘለካ ዝጨንቐካ ነገራት ነፃ ኮይንካ ምውጋዕ ዝነበረካ ሸኽሚን ክቐለልካ ሓጋዛይ እዩ። خلته setting boundaries ወይ ድማ ኣይፋል ምባል። ኣብ ጉዕዞ ህይወትካ ሰላምካ ንዝኸልኡኻ ነገራት ኣይፋል ኣይትኸውንን እያ ምባል ወሳኒ እዩ። እዚ ድማ ዘለካ ግዜን ጉልበትን ንምሕላው ይሕግዘካ እዩ። ሰለስተ focus on what you can control ዝኾነ ዓይነት ጭንቀት ብዘጋጠመና ቁጽሪ ብዛዕባ እዚ ጭንቀት እንሓሰብና ወሲኽና ክንጭነቕ ዘይኾነስ ኣብ ጸጋታትና ትኹረት ብምግባር ንሕና ኣብ እንኽእሎም ነገራት ኣቓልቦ ክንህብ ይግባእ። ምዝ ተደሓሒዙ ኣብ 2025 ኣብ ሳይኮሎጂ ቱዴይ ዝወፀ መጽናዕቲ ከም ዝሕብሮ ኢሞሽናል ጥንካረ ዝመጽእ እዞም ኸዚ ዝረኣናዮም ቀለልቲ ውዕለና ክንመርጾም እንኽእል ምርጫታት ከም በዓል ምሕታት ሓገዝ ዕረፍቲ ምግባር ከምኡ እውን ምስ ሰባት ጽቡቕ ርክብ ምህላይ እዮም ይብል። خورات تخاتلتي TBS ورقاوي ان تخاتلكم وزلكم مدو غزات عنا اي مسانا سلازلكم ازينا اينا نمسجن نايلو معانت مدونا غنا ناقصاله سلازخونه اسكا موداتا مدونا حاويركمنا نتصنحو بتحتنا يقدمكم مس اغاو اتعلاليا ጭንቀት ተደሓሒዙ ሓገዝቲ ዝኾኑ በዓልና ክንገሮም እንኽእል መፍትሕታት እናርኣና ኢና። ከዚ ድማ እቶም ዝተረፉ ሓገዝቲ ነጥብታት ንርአ። ሓደ ንበዓልኻ ግዜ ሃብ ዋዕዋታ ኣብ ዘይበዝሖ ቦታ ንሞባይል ሓዊሱ ካልኦት ናይ ኤሌክትሮኒክስ መሳርሕታት ዘይብሉ ጸጥ ኣብ ዝበለ ቦታ ንዝተወሰነ ደቃይቕ ግዜ ምሕላፍ። خلته مغرب مسجانا ኣብ ህይወትና ኩሉ ግዜ ኣመስገንቲ ክንኾን ይግባእ። ዓርስና ምስ ናይ ካልኦት ሰባት ህይወት ዘይምውድዳር ምዝ ተደሓሒዙ ሕድሕድ ምሸት ናብ ድቃስና ክንኸድ ከለና ክነመስግን ይግባእ። ካልእ ኣብ ውዕለና ካብ ዝነበረ እቲ ጽቡቕ ነገር ምስትዋስ እዚ ምስ እንገብር ድማ ኣእምሮና ካብ ምጭንናቕ ናብ ሰላማዊ ኩነታት ንክሰጋገር ስለ ዝገብሮ እዩ።
3 ምግባር ኣካላዊ ምንቅስቓስ ንስፖርታዊ ምንቅስቓስ ሓዊሱ ምግባር ናይ እግሪ ጉዕዞ ምስዕሳዕ ከምኡውን ካልኦት ዓይነት ስፖርታዊ ምንቅስቓሳት ዝነበረ ወጥሪ ንክለቅቕ ስለ ዝገብር ሓጋዛይ እዩ بمسرت أب 2025 أب هارفارد هيلز بابليشينج زوات مصنعتي كم زحبرو مغرب مسغانا مسرح قليل زبالة أكلاو منقسقاس نتي ناي ጭንቀት هورمون كقنس لا زغبرو ايموشنال ريزيلينس نكم حيش حاجزت يوم كبل أب صحفو أكاتيتو يركب خزدما مسمقو صار ጭንቀት ترها حيزو هيوتنا ميزانو بمحلاو بصبوق منبار زحجزنا personal wellness plan نموصا زحجزنا نطبታት ኢና ክንረይ እዚ wellness plan نموصا መጀመርታ እዞም ስብሕቶታት ንበዓልና ንሕታት ብጣዕሚ ዘጨናንቁኒ ወይ ለለ ንጭንቀት ዝዳርጉኒ ሰለስተ ነገራት እንታይ እዮም ክጫናንቕ ተለኹ ካብዚ ዘለኒ ጭንቀት ንሙፃ ዝሕግዙኒ ሰለስተ ነገራት እንታይ እዮም ካብዞም ዝረኣኽዎም ንምቁፃር ጭንቀት ዝሕግዙ ቀለልቲ መፍትሕታት ኣነ ክምክሮ ዝኽእል ነገር እንታይ እዩ ስለዚ ነዘን ሕቶታት እዚአን ምላሽ ብምሃብ ኣብ መዓልታዊ ህይወትኩም ንዕአን እናስተዋስኹም ጉዕዞ ምምራሕ ሚዛን ዝሓለወ ህይወት በዚ ቀሊል ኣገባብ ክትጅምርዎ ትኽእሉ ኢኹም ንምጥቕላል ኣብዛ ነገራት ብቁልጡፍ ዝቀያየሩላ ብዙሕ እትሓትት ዓለም ምምራፅን ምምራሕን ሚዛን ዝሓለወ ህይወት እቲ ትኽክለኛ ውሳነ እዩ እዚ ክብል ከለኹ ፍጹም ምዃን ዘይኾነስ ኩሉ ሰብ ሚዛን ዝሓለወ ህይወት ስለ ዝግብኦ እዩ ኩረት ተኸታተልቲ TBS ወርቃዊ ናይ ሎማዓንቲ ዝነበረና መደብ ነዝረኣኽሞ ይመስል ነይሩ ኣብ ቆጻሊ መደብ ብዛዕባ ድቃስን ጥዕና ስነ ኣእምሮን ብዝብል ርእሲ ተመሊሰ ክመጽእ እየ እስካብ ሽዑ ሰላምን ፍቕርን ንኹሉ ፍጡር ዝዓለም ምሳኹም ዝነበርኹ ማዕርግ እየ የቐኒየለይ